السلام عليكم. اليوم في هاد لا فيديو غادي نخدمو لو كور اولا لو شابيتر ديال لا كرواسونس دو لونتربريز توجور اون ايكونومي اورغانيزاسيون ادمينستراتيف دي زونتربريز باش نتذكروا الدروس ديال الدوره الاولى ونعرفوا هاد الاسئله اللي كيتطرحوا مثلا بحال هاد الدروس في الامتحان الوطني، وكذلك اون ريبونس على كلكو زيليف اللي طلبوا مني نخدم معاهم هاد الدرس. Alors, on commence la croissance de l'entreprise. La croissance de l'entreprise correspond à l'accroissement de sa taille dans le temps. Alors, il y a la taille de l'entreprise, l'entreprise كتكبر من la taille ديالها اولا كتaugmenter من la taille ديالها. كيفاش كتكبر من la taille ديالها؟ Par exemple, par l'augmentation du chiffre d'affaires, l'augmentation du nombre des salariés, le nombre des salariés, l'augmentation du nombre de machines, quand tu as 3 ou 4 machines, 5 machines, c'est une augmentation de la taille de l'entreprise. Alors, les indicateurs, المؤشرات اللي كتبين لنا بلي هاد لونتربريز ا كوني اون اوغمونطاسيون، يعني عرفات واحد التطور في لا طاي ديالها. كنقسموهم على دو هي باش اون ميزور لا كرواسونس دو لونتربريز اون كونتيتاتيف اي كاليتاتيف. كونتيتاتيف سو سون دي انديكاتور ميزورابل كيكونوا سو فورم دو شيفر، بحالاش كيما قلنا l'augmentation du chiffre d'affaires, augmentation de part de marché, augmentation du nombre des salariés, etc. يعني اللي شفتوا هاد لي زانديكاتور هما غيكونوا سو فورم دو شيفر. نومبر دي سالاريي كانوا عندها 20 ولاو عندها 50. لو شيفر دافير بيان سور تا هو سو فورم دو شيفر اكسيتيرا. كاليتاتيف تيكونوا سو فورم دي مو، ولكن تا هما كيتعتبروا ما بين لي زانديكاتور اللي كيبينوا ان هاد لونتربريز ا كونو اون اوغمونطاسيون او لا اون اميليوراسيون ou le croissement de sa taille. Par exemple, la notoriété, par exemple aussi l'amélioration de la qualité, la recherche et développement, etc. Donc les indicateurs اللي تيبينوا بان هاد لونتربريز عرفات واحد لا كرواسونس. دونك لا كيسيون اللي كتطرح كيفاش كتطرح في ليكزامان ناسيونال تيقول لك ريليفي ا بارتير دو دوكيمون لي زانديكاتور دو كرواسونس. يا اما كيعطيك هو انهم خاصهم يكونوا دي زانديكاتور كونتيتاتيف و دي زانديكاتور كاليتاتيف او بيان لي دو، يعني تيحدد لك اش من انديكاتور، يعني تنجبدوهم من لو دوكيمون سوا كيجبد ريليفي دي زانديكاتور دو كرواسونس ومن بعد تيقول لك حدد ليا كاليفيي ces indicateurs. Qualifiés, ça veut dire est-ce que ce sont des indicateurs quantitatifs ou des indicateurs qualitatifs. Donc هادوما les deux méthodes. يا اما كتجبد l'indicateur وكتحدد لا ناتور ديالو واش كونتيتاتيف و كاليتاتيف، او بيان كتجبدهم كيكون محدد في السؤال بانه سي ان انديكاتور كونتيتاتيف او بيان ان انديكاتور كاليتاتيف. وخاصني ننتبه اوسي بانه ماشي اي رقم لقيت راه الشيفر دافير كيساوي مثلا كدا او كدا و تنمشي نكتبها، لا خاصنا نعرف بان هذا لو شيفر دافير راه اكوني اون اوغمونطاسيون. كاينه واحد الكلمه اللي كتبين بلي هذا لو شيفر دافير راه طلع اون اوغمونطاسيون دو شيفر دافير اولا واحد لا بار دو مارشي، ماشي مثلا راه عطاوني واحد لا بار دو مارشي ديال 40% صافي راه سي ان انديكاتور دو كرواسونس. نو، خاصنا نعرف بان هاد لا بار دو مارشي كطلعات باش نقول سي ان انديكاتور دو كرواسونس. هادي ما بين لي فوت لي تيكونوا خاصنا نعرف بانه هاد لانديكاتور بالضبط اللي غادي نجبد بانه اكوني اون اوغمونطاسيون. كنتمنى تكونوا فهمتوا هاد الاشاره هادي. Et bien sûr, ما بين les questions اللي تيكونوا ثاني calculer le taux de croissance. C'est très facile. ما بين les questions اللي تيكونوا ساهلين كنحدد la valeur finale moins la valeur initiale sur la valeur initiale fois 100. مثلا ما بين 2019 و 2018 ناخذ مثلا الا كنهضر على لو طو دو كرواسونس ديال لو ريزولتا غادي ناخذ لو ريزولتا ديال 2019 ناقص لو ريزولتا ديال 2018 sur le résultat de 2018 fois 100. Après حاجه ثاني مهمه هما لي مود دو كرواسونس، يعني شنو هما الطرق باش اوغمونتي لا طاي ديالها. كاين دو شوا،
يا اما كدير لا كرواسونس لونتربريز كدير لا كرواسونس انترن او بيان لا كرواسونس اكسترن. هنا فاش كتبغي تحدد لو مود دو كرواسونس خاصك تعرف واش هاد لونتربريز دات ان مود دو كرواسونس انترن ou bien un mode de croissance externe. نبداو بمود دو كرواسونس interne. C'est la croissance interne et la création par l'entreprise des capacités nouvelles. L'entreprise peut investir pour augmenter sa capacité productive, achat de machines, de terrain, sa capacité commerciale, ouverture de magasins ou le potentiel de recherche, accroissement des dépenses en recherche et développement. يعني l'entreprise هنايا تaugmenter la taille ديالها par ses propres moyens. يعني هي كتخدم راسها بوحدها وكتاugmenter la taille ديالها بوحدها. كيفاش؟ soit par l'augmentation de la capacité productive كما قلنا كتبدا تزيد من النومبر ديال لي ماشين من لو نومبر ديال لي تيران كتبدا تشري فيهم اكسيتيرا. يعني لونتربريز سو ديما ملي نقول لك كرواسونس انترن كنعرفوا بان هاد لونتربريز هي بوحدها اللي كبرات لا طاي ديالها. ou bien هنا بالنسبه لي زونتربريز l'achat de machines de terrain etc. بالنسبه لي زونتربريز industrielles. Pour les entreprises commerciales مثلا ouverture d'un autre magasin عندها un magasin ou deux magasins ou d'être l'ouverture d'un autre magasin dans une autre ville par exemple. هذه هي تعتبر un croissance interne. ou par l'accroissement des dépenses en recherche et développement مثلا خرجت فلوسها دارت لي ديبونس البحث العلمي recherche et développement باش تطور من مثلا الطرق ديال لا برودكسيون حتى هي كتدخل في l'accroissement ديال la taille de l'entreprise. déjà قلنا parmi les indicateurs qualitatifs c'est la recherche et développement. هنا بالنسبه les entreprises soit industrielles soit commerciales. alors bref, la croissance interne c'est l'augmentation de la taille de l'entreprise par ses propres moyens. كتكبر لا taille ديالها بلي moyens ديالها. généralement كيفاش كدير هاد la croissance interne par des investissements كما قلنا l'achat ديال les machines, des terrains, ouverture d'un autre magasin. ce sont des investissements. يعني مثلا كيطلب مني la question quel est le mode de croissance كنقولوا croissance interne. ou la deuxième question quelle est la modalité de ce mode de croissance. يعني كنحدد لو مود et aussi ممكن يكون مطلوب مني انني نحدد aussi la modalité de croissance. مثلا غادي كما قلنا la croissance interne généralement ديما تتكون la modalité ديال croissance interne هو investissement. يا اما تكون انني مطلوب مني نكتب غير investissement او لا تيكون مطلوب مني نجبد هذا الانفستيسمون تيكون هذا احسن انني نكتب انفستيسمون ديال اونتر بارونتيز النوع ديال هذا الانفستيسمون اللي دارت. يقدر يكون واحد من هاد ثلاثه يقدر يكون على حسب هاد لونتربريز اشنو دارت في لي انفستيسمون ديالها. هذا pour le croissance interne. on passe maintenant au croissance externe. من بعد غنديروا لكم sous forme de schéma باش يكون كاع هادشي اللي قلنا غيكون sous forme de schéma. كما قلنا لو دوزيام مود دو كروسونس اللي تيكون هو كروسونس اكسترن. وممكن لونتربريز دير لي دو interne et externe. مثلا justifier que cette entreprise adopte les modes de croissance. généralement تكتب les modes avec S يعني il a adopté croissance interne et externe. ou là كيكون sous forme de tableau croissance interne externe ou que justifier. définition, la croissance externe s'effectue par l'achat ou le regroupement avec d'autres entreprises. alors la croissance externe كيتحقق soit par le regroupement avec d'autres entreprises soit par le rachat d'autres entreprises. يعني par la stratégie فين كاين le regroupement avec d'autres entreprises ou l'association avec d'autres entreprises c'est par la stratégie d'impartition هي اللي كاينه فيها شراكه. هنا كيبان لي بان هاد لو مود دو كروسونس اكسترن ما كتكونش لونتربريز بوحدها كيكونوا بلوزيور entreprises. يعني تتحقق هاد l'augmentation avec l'association ou le rachat avec d'autres entreprises. يا اما كدير معاهم شراكه اللي هي la stratégie d'impartition او لا كتشري d'autres entreprises اللي هي la stratégie d'intégration. généralement ملي كنكون ديجا بينت اللي هاد l'entreprise راه دارت la stratégie d'impartition ou la stratégie d'intégration automatiquement ملي كنوصل لا كيسيون ديال لو مود دو كروسونس تنقول externe. هذا في حاله الا كانت دارت غير لو مود externe.
مي لا درت انترن كندير هذه كنجوستيفي هذا لو مود دو كروسونس اكسترن وكنزيد داك انترن اللي هو باغ لي انفستيسمون اللي دارت لونتربريز. الوغ هاد لي بيان سور كيما قلنا ملي كتحدد لو مود دو كروسونس كيكون مطلوب تحدد اوسي لا موداليتي ديال هاد لا كروسونس. عندنا كيما قلنا لا موداليتي نقسموهم على دو، دي موداليتي جوريديك اي دي موداليتي فينانسيير. دونك ما يقدروا ما يهموناش واش جوريديك اولا فينانسيير، كثر ما كيهمونا هادو اللي كاينين هنايا. première modalité c'est le regroupement d'entreprises. Regroupement d'entreprises يعني par la stratégie d'intégration, fusion, absorption, scission اللي كنا شفناها في la stratégie d'intégration. قلنا les stratégies, les deux stratégies اللي كيبينوا ليا بلي l'entreprise دايره croissance externe, intégration et impartition. Donc bien les modalités de la stratégie d'intégration, fusion, absorption, scission. نحاولوا نديروا واحد التذكير عليهم. fusion c'est lorsque deux entreprises mettent en commun leur actif et passif يعني leur patrimoine اللي هو كيجمعهم بجوج actif et passif et dans la naissance d'une autre entreprise. يعني بحال واحد l'entreprise A كتجمع مع une entreprise B وكتعطينا l'entreprise C او l'entreprise AB. يعني les deux entreprises كيبقاو في لو مارشي غير كيتجمعوا بجوج. هنا بالنسبه للفيزيون ما غاديش نحاولوا نديرو اون ديتاي لانه ما تيكونش مطلوب منك انك تشرحهم اكثر ما انهم هما لي مو اللي تيخليوك تعرف بلي هاد لونتربريز دايره لا استراتيجي دانتيغراسيون اي منها غادي تستنتج اوسي لو مود دو كرواسونس. absorption, une entreprise A achète une entreprise B avec la disparition de l'entreprise B. ما تتبقاش يعني بحال واحد l'entreprise A اللي هي تكون une grande entreprise elle achète une petite entreprise. l'entreprise A هي اللي تتبقى في لو marché. absorption يعني il achète 100% ديال les actions ديال هاد scission. une entreprise répartit son patrimoine sur deux ou plusieurs entreprises qui sont déjà existantes. يعني تتقسم le patrimoine ديالها على deux ou plusieurs entreprises. Alors, une autre modalité aussi, mais la stratégie d'intégration, la stratégie d'impartition, les contrats. Une fois que tu as un contrat, tu as déjà la stratégie d'impartition, sous-traitance, franchise, concession, cession de licence, JE ou filiale commune ou joint venture, etc. Une fois que tu as le contrat, l'entreprise a la stratégie d'impartition ou bien qui bilna un partenariat, une association, une coopération avec d'autres entreprises. Les deux stratégies, c'est parmi les modalités de croissance externe. D'autres modalités, c'est l'apport partiel d'actifs. Qu'est-ce que l'apport partiel d'actifs? L'entreprise A transfère à une entreprise B une partie de son actif sans qu'elle ne disparaisse en contrepartie d'action. L'entreprise A كتعطي واحد لا بارتي من لاكتيف ديالو. كما كنعرفوا لاكتيف راه فيه لاكتيف ايموبيليزي، اكتيف سيركولون اي تريزوريري اكتيف. يعني واحد من هاد لا بارتي من هاد لاكتيف يعني ماشي كامل، واحد لا بارتي من هاد لاكتيف تقدر تجيب ليموبيليزي، واحد لا بارتي من ليموبيليزي ولا من التريزوريري وتعطيها لونتربريز بي، وفي المقابل هاد لونتربريز بي تعطيها دي زاكسيون. هذا هو لابور بارسيال. اش كنسميو بارسيال؟ سي اون بارتي من لاكتيف كتابورتي معاها واحد لا بارتي من لاكتيف كتعطيها لونتربريز بي و بي تعطيها بالمقابل دي زاكسيون. يعني هذه كتسمى لابور بارسيال d'actifs. C'est une modalité de croissance externe. Une autre modalité, c'est la prise de participation. Une entreprise acquiert une partie du capital d'une autre entreprise jusqu'à 50%. يعني من 50% لتحت كتعتبر prise de participation. هاد l'entreprise كتشري قل من 50% او لا حتى 50% ديال لي زاكسيون ديال اون اوتر انتربريز كنسميوها اون بريز دو بارتيسيباسيون كتدخل حتى هي في لي موداليتي دو كروسونس اكسترن. بيان سور كما قلنا ما تكونش مطلوبه، غير تكون انت عارف بان بريز دو بارتيسيباسيون راه 50% لتحت او بريز دو كونترول 50% للفوق. وبيان سور ملي كاين لاشا دي زاكسيون يعني هنا ما تتبقاش انتربريز وحده، كنولي plusieurs entreprises qui fait un mode de croissance externe. Donc, à les modalités juridiques, je vous d'abord des modalités financières.
Les modalités financières, on a 4. Le ramassage boursier, l'OPA, l'OPE et l'OPV. L'OPA. L'OPA, offre publique d'achat. Une société A s'adresse publiquement aux actionnaires de B pour leur proposer de leur racheter leurs titres à un cours garanti, généralement supérieur au cours boursier. Ça veut dire qu'il y a l'entreprise A كتهضر مع دوك المساهمين او المسيرين ديال هذوك شركه بي انها تشري من عندهم لي زاكسيون ديالهم، ولكن هاد لي زاكسيون غتعطيها واحد الثمن اللي اكثر من داك الثمن اللي كاين في لابورس. مثلا هاد لاكسيون عندها في لابورس كيدير 150 درهم، هي غتعطيها مثلا 200 او 250 درهم باش تقدر تشري لي زاكسيون ديالها. علاش مثلا كتعطيها الثمن اكثر؟ لان هاد لونتربريز مثلا صعيب انها تشري من عندها هاد لي زاكسيون، سورتو واحد لونتربريز اللي تكون عندها واحد لابار دو مارشي ولا عندها يعني شاده المارشي بزاف، باش انها تقنع تشري من عندها لي زاكسيون كتعطيها واحد الثمن اللي تيكون سوبيريور او كور بورسي. هنايا كنعنيو بو كور سي لو بري اللي كاين في لا بورس كنسميوه لو كور. الوغ هذا هو لو بي ا، يعني واحد لونتربريز ا كتبروبوزي لي زاكسيونير ديال لونتربريز بي انها تشري من عندهم لي زاكسيون وتعطيهم واحد الثمن اكثر من الثمن ديال ولا لو كور boursier. L'OPE, c'est l'offre publique d'échange. Une société A s'adresse publiquement aux actionnaires de B pour leur proposer d'échanger leurs titres B contre des titres A. هنايا تيكون عندي واحد l'échange. L'entreprise A كتبروبوزي l'entreprise B انها تعطيها لي زاكسيون ديالها مقابل تعطيها حتى هي en même temps les actions. يعني تيكون تما تبادل ديال لي زاكسيون، l'échange des actions entre l'entreprise A et l'entreprise B. L'OPV, c'est l'offre publique de vente. C'est une procédure d'introduction d'une société en bourse consistant à offrir au public un nombre déterminé d'actions de la société à un cours fixe et pendant une durée limitée. هنايا هي هاد l'entreprise A كتحط لي زاكسيون ديالها، لونتربريز كتحط لي زاكسيون ديالها البيع، وكتحط لو بري اللي بغات مع لا دوري ليميتي. وهنايا اي واحد قادر يشري هاد لي زاكسيون كتبيعهم ليه. سورتو تتقلب على المساهمين اللي تيعطيو اكثر، لان هي راه في طور انها دير لا كرواسمون تكبر لا طاي ديالها، وما انها ما قدراتش بار سي بروبر موين حاولت انها تبيع لي زاكسيون ديالها لاي واحد اللي يقدر انه يشري هاد لي زاكسيون بالثمن اللي طالبه. هذا بالنسبه لي زوفر بوبليك. بالنسبه لو راماساج boursier, une société B achète les titres d'une société A en vue d'avoir la majorité. هنا l'entreprise B كتشري لي زاكسيون ديال l'entreprise A la même chose، ولكن شنو هو هنايا الفرق؟ تيكون هنايا discrètement. ça veut dire هنا تيكون بوبليك، كلشي عارف بان هاد لونتربريز ا راها بروبوزات الناس ديال لونتربريز بي بانها تشري لي زاكسيون ديالها بثمن كثار، اولا هنا باش انهم هاد لونتربريز ا راه دارت ليشونج مع لونتربريز بي، اولا هاد لونتربريز اللي بغات تبيع لي زاكسيون كلشي عارف بانها راه حاطه لي زاكسيون ديالها للبيع. باغ كونطخ في لو راماساج بورسيي ما كيكونش معروفين هاد لي دو زونتربريز اولا هاد لونتربريز اللي شرات لي زاكسيون ديال اونتربريز وحده اخرى اون فو دافوار لا ماجوريتي، يعني كتحاول انها تاخذ لا ماجوريتي ديال هاد لونتربريز. ولكن لانكونفينيون توصل حتى 30% ديال لي زاكسيون ديالها اولا 50% ديال الشراء ديال لي زاكسيون، خاص يولي هادشي بوبليك. هذا هو لانكونفينيون على حسب كل بيي وشحال محدد في السوي ديالها، اما 25% يا اما 30 يا اما 50%. هذا هو لو راماساج بورسي. واحد لا سوسيتي كتشري لي زاكسيون ديال اون اوتر سوسيتي، ولكن تيكون ديسكريتمون، يعني ما تعرفوش ان هاد لونتربريز راه كتشري لي زاكسيون ديال هذيك لونتربريز كما قلنا، مي ا كونديسيون واحد لو سوي. مي لي زوتر كما قلنا كما شرحناهم تيكونوا بوبليك. فوالا كما قلت لكم ها فوالا لو شيما كي ريزوم.
Croissance de l'entreprise, qui m'a interne, c'est l'augmentation de la taille par ses propres moyens, généralement par des investissements. Et croissance externe, les modalités, ce sont des modalités financières, des modalités juridiques, OPA, OPE, OPV, ramassage boursier, ce sont des modalités financières. Voilà, merci pour votre attention, à la prochaine vidéo.